ٻہوں ہے تے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین۔ إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم، غير المغضوب عليهم ولا الضالين، بجاه محمد وآله الطيبين الطاهرين المعصومين المكرمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. فسيكفيكهم الله وهو السميع العليم. اللهم صل على۔ آپ پڑھنا۔ صلوات دی تکلیف سارے حضرات۔ جتنی معرفت اچ اضافہ ہوئے، اتنی صلوات سارے حضرات۔ جتنا عقیدہ بلند ہے، اتنی بلند کر کے صلوات سارے حضرات۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. یا علی، مومن منافق دی پہچان۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، وجنة للمؤمنين، والنار للكافرين والمنافقين۔ بے شمار۔ الصلاة والسلام على من كان نبيا. آدم بين الماء والطين۔ صلوات۔ جتنی سکت رہ ڳئی ہے تہاݙی صلوات پڑھݨ دی، اتنی تاں صلوات پڑھ چھوڑے سا۔ الصلاة والسلام على السيدة الجليلة المخدومة المحرومة عن ميراث أبيها، سيدة النساء العالمين۔ لتھا بے وس تھی کے گھوڑے توں۔ جیویں حکم ہوئے، جلدی مک ونڄے، گھراں آلے ویلے نال گھر ول ونڄن۔ میں ہک بند، ہک جملہ پڑھنا ہے، بزرگاں دا لکھا ہویا بند۔ ہاں، لتھا بے وس تھی کے۔ پڑھدا پیا لتھا بے وس تھی کے گھوڑے توں، جݙاں بن وچ پیو صغریٰ دا، اڄو زین توں لاہندیاں نو واری، چایا نام عباس بھرا۔ جیڑھے بھراواں آلے بیٹھے۔ اڄو زین، جی، بسم اللہ۔ لتھا بے وس تھی کے گھوڑے توں، جݙاں بن وچ پیو صغریٰ دا، اڄو زین توں لاہندیاں نو واری، چایا نام عباس بھرا۔ کیوں چائس؟ بھرا بھراواں دے ناں چیندے رہندن۔ حسین لاہندے ویلے کیوں چائے؟ سیدہ دے پکڑے کان رکاب میݙی، میݙا گھن ڳیوں صاحب وفا دا، میکوں پک تھی ڳیا اے، ہݨ نئیں بچدا اتے برقع عون دی۔ سیدہ دے پکڑے کان رکاب میݙی، میݙا گھن ڳیوں صاحب وفا دا، میکوں پک تھی ڳیا اے، ہݨ نئیں بچدا اتے برقع عون۔ اتنا پڑھنا ہے، جتنا پڑھ گھدا ہے۔ سارا ݙینہہ دی مجلس ادھ رات ویلے مکسی۔ سفر توں بس ہک جملہ پڑھݨ ݙے، سفر توں وارث واقف ہن جو کہیں دا کتنا سفر ہے۔ آندا ہر کوئی اپݨی مرضی نال ہے، ٻہندا ہر کوئی اپݨی مرضی نال ہے، نہ اپݨی مرضی نال لتھے، نہ اپݨی مرضی نال ستے۔ جتھاں لتھے، ایویں سمجھو میکوں گھنٹہ تھی ڳئے۔ قبلہ صاحب مکائے تے میں انہاں مصائب نہیں پڑھا، میں شروع کر ݙتا ہے۔ تہاݙے ذہن تیار ٻیٹھے ہن، ہمہ تن گوش تھئے ٻیٹھے ہو۔ جتھاں لتھا ہے اتھاں کٹھا نہیں، جتھاں کٹھا ہے اتھاں ستا نہیں۔ اور میں ایک قبلہ صاحب دی زبانی یہ جملہ سݨا ہا، علامہ غضنفر صاحب قبلہ دی زبانی، بھئی لتھا جو ہے، کئی آہدن 17ویں قدم تے پتہ لڳیس گھوڑے کوں جو زین خالی ہے، اے رکا کیویں؟ کیا بوجھ ہلکا تھئے؟ افضل خان بوجھ تاں سمجھیندا نہ۔ بابے ہوݨی آہدن جݙاں حسین ایندی زین ہی چاویا، ایویں سمجھیندا ہا جیویں رال اچ قرآن آ ڳئے۔ بوجھ سمجھا کݙاں نہ۔ قیامت تئیں گھوڑا دوڑدا رہندا، ایندی رفتار نہ رکدی۔ علامہ صاحب قبلہ پئے پڑھدے ہن، رکا اوں ویلے ہے جݙاں واڳاں چ کالے کپڑاں آلی بی بی the ہتھ ہے۔ چھکی ݙے کے آہدی ہے، پچھے بھڄیں پہلے پیراں دو تاں ݙیکھ۔ ہتھ محتاج نہ ہووے جیڑھا حق تے اچا ہو پوندے۔ حسین، بس دقیق و عمیق نکات تہاݙی نذر کرنن، کوئی لمباݨ the time نہیں۔ حسین نانے بابے کول اجازت طلب کیتی، نانا اجازت ہے میں لڑاں؟ نبی آکھے لڑ۔ بابا تیݙی تلوار تسی ہے، سیراب کراں؟ علی آہدے کر۔ جیندی اکھ تلے رومال آسی، او توں ہنج آپیں ڈھاسی۔ حسن تیݙا بدلہ رہندا ہے۔ کتھائیں تاں ذکر دے قدردان ہی ٻیٹھے ہوسن۔ حسن آہدے گھن چھوڑ۔ اماں! ماواں دی تاں دعا ہوندی ہے۔ تیݙی دعا ہے میں لڑاں۔ بھرے مجمع اچ کیڑھا قدر کریسی، کیڑھا قدر دا دامن چھوڑ ݙیسی۔ ٹٻے چوں آواز آئی، آئی ݙیکھݨا۔ پر اتنا سوچ کے لڑیں جو میں ݙیکھݨا کھڑ کے۔ حسین بادشاہ نانے بابے کول اجازت طلب کیتی نا، وت ݙٹھس، اکبر، قاسم، تہاݙی اجازت ہے میں لڑاں؟ لبیک یا ولی اللہ دی صدا گونجی، اساں تیݙے مالک، ساݙا مالک توں آویں، تیݙے کول تاں پچھاسے، توں اپݨے نال رجوع کر۔ حسین آہدے، میں عدل دا پیمانہ بھر چھوڑا ہے، تہاݙا حق بݨدا ہے، تساں میݙے نال انصاف کرو۔ اکبر پہلے پار توں میدان اچ ڳئے تے آہدا ہاویں، بابا پاݨی ہووے۔ فرمائنن، تیکوں نانے پلا چھوڑا ہے، میں اوں ویلے دا تساں۔ اکبر، میں تیݙی جنگ کھڑ کے ݙٹھی ہے، میں تیݙی جنگ ٹر کے ݙٹھی ہے، میں تیݙی جنگ بھڄ کے ݙٹھی ہے۔ توں کھڑ کے نہ ݙیکھ، توں ٻہہ کے نہ ݙیکھ، ستا اتھائیں رہ۔ حسین آہدے، جݙاں میں حملہ کراں، وت پاسا پھیر کے ݙیکھیں تاں سہی، تسا لڑدا کیویں ودا ہے۔ ہزاراں لکھاں کروڑاں دے گھر کوں جیڑھا اتنے تئیں نامکمل سمجھیندا ہے، جتنے تئیں چھت تے علم نہ لہراوے۔ پورے مجمع اچ ڳل میݙی اوندے نال ہے، جیڑھے بھراواں آلے ٻیٹھے ہو۔ ہنج نہ آوے تاں حرم حسین اچ نہیں آندی، آوے تاں بازار دے رش اچ آ ویندی ہے۔ او جتھوں جتھوں دے آئے ٻیٹھے ہو، ملتان دا ناں بار بار تاں چویندا ہے جو ٻاہروں جتنے بندے آئے ٻیٹھن، انہاں کوں مکاݨ ݙیوݨ آئے ٻیٹھن۔ اولیاء دی نگری، تریجھا حملہ کر کے ولا آندا ہا۔ ایں لفظ تے کہیں دا ٹھڈا ساہ ہی نکلے تاں ثواب بابے ہوݨی کوں پہنچے۔ بابے ہوݨی آہدن، تریجھا حملہ کر کے ولا آندا ہا، اچانک حسین دا گھوڑا فرات دے کنارے تے پئی ہوئی خون اچ لت پت بھرا دی لاش دے کولوں گزرے۔ جیڑھے حسین دے مزاجاں توں واقف ہو تے غازی دے مزاج توں واقف ہو، بھراواں آلے ٻیٹھے ہو، تہاݙا بھرا مجلس اچ نہیں تاں بھرا دی تصویر سامݨے رکھ۔ تقی عباس، بھراواں بھراواں کوں ݙٹھا تاں ہوسی، ݙٹھا ہوسی۔ بابے ہوݨی آہدے ہن، جیڑھا گھوڑے تے ہا، اوندی گردن پھردی ڳئی، جیڑھا ستا پیا ہا، اوندی لاش کروٹ بدلی۔ تے کٹیاں ہوئیاں رڳاں چوں آواز آئی ہے، لڑݨا ہوئی تاں میکوں چا آکھیں ہا۔ ہائے ہائے۔ تیݙے ہتھ کوئی تلوار نپݨ دے ݙا دی۔ آہدے لڑݨا ہوئی تاں میکوں چا آکھیں ہا۔ تیݙے ہتھ کوئی تلوار نپݨ دے ݙا دے۔ اے جیڑھے اڄ کل دے زوار ٻیٹھے نا، 2 سالاں تک، 3 سالاں تک، حد 5 سالاں تک، انہاں کوں پتہ ہے امام زمانہ دی مسجد توں گھن کے سامݨے باب سدرہ تک اڄ کل او الیکٹرانک کار چلدی ہے۔ 1 کلومیٹر دا سفر ہے، حسین توں برداشت نہیں جو زوار پیدل ٹرین۔ زواراں کوں اے پتہ ہی نہیں، ونڄ کے ہوٹل تے شکوے کرینن تے ٹرانسپورٹ تے شکوے کرینن۔ حسین اے پندھ ٻہہ کے کیتا ہے۔ اڳے پڑھݨ آلاں کول میں ایویں سݨا ہا جو مقتل تئیں حسین اوکھا ہے۔ ایں مجمع اچ زوار ملتان دا قافلہ ہئی، زوار لنگاہ دا قافلہ ہئی، جنہاں نال میں ڳیاں۔ سامݨے میݙے زوار ٻیٹھن۔ جݙاں آخری دفعہ میں ڳیاں نا افضل خان 2011 اچ، ہک محقق میݙا مونڈھا ہلا کے آہدے، جھا آکھ تاں تیکوں میں ونڄ کھڑاواں، کتاب آکھ تاں نجف پئی ہے ونڄ ݙکھاواں۔ مقتل تئیں حسین آپ آیا ہی نہیں۔ میں آکھے کتنے تئیں آئے؟ اوں آکھے سامݨے آلا دروازہ جیندا ناں ہے باب سدرہ، سدرہ آلے دروازے تے آ کے حسین ٻہہ ڳئے۔ میں آکھے کیوں ٻیٹھے؟ پتر دی لاش چئی ودا، پتر رستے چ آکھے بابا ساہ کڈھ گھن۔ حسین نہیں ٻیٹھا۔ اتھاں آ کے ٻیٹھا کیوں ہے؟ اوں آکھے سید مجبوری اے ہئی، حسین دے بدن دا خون مک ڳیا۔ ہݨ جیندے ہاں چ ہنج دا ذخیرہ نہیں رہیا، اوندی تاں مجبوری ہے۔ حسین دے بدن دا خون، عزادار دی اکھ تے ماتمی دی ہتھ کوں دعوت ہے۔ جیندا ہتھ دشمن دی ڳلی چ نہیں رکدا۔ میں آخری ڳالھ کر کے ہکو ویݨ کرݨے تے بھراواں دے ممبر حوالے کرݨے۔ بدن دا خون مک ڳیا ہا۔ میں آکھے اڳاں ڳیا کیویں؟ زمین گھن ڳئی ہے؟ اوں آکھے معافی منگ کے جملہ پڑھیں جو سݨݨ آلاں دے سینے چ گوشت ہوندا ہے، پتھر نہیں ہوندا۔ سدرہ تئیں اوکھا ہے آپ ہے۔ اتھاں آ کے حسین ٻہہ ڳئے، سدرہ آلے دروازے توں گھن کے مقتل تک 55 قدم دا فاصلہ۔ حسین آپ سر نہیں کیتا، شمر حسین کوں گھن ڳئے۔ جیندا سینہ ݙکھدا ہے، او بندہ ہتھ نہ رکھے سینے تے۔ قدم قدم تے حسین آہدے ڳئے، میکوں انتے نہ نے، میݙی بھیݨ آئی کھڑی ہے۔ حوصلہ، حوصلہ، حوصلہ جی۔ جوان حق ادا کرن تاں ہاں ٹھردے۔ 55 قدم دا فاصلہ۔ حسین آپ سر نہیں کیتا، شمر حسین کوں گھن۔ میں تہاݙے کارواں کوں جیڑھا اکھیں چوں جاری تھئے، میں رکیندا نہ۔ اے جیڑھی ہتھاں دی دستک ہے، اے کوئی نہ رکیندا۔ اے گھوڑے دا سلام کیوں کرینے؟ میݙے مولا دا فرمان ہے، ݙو چہرے نہیں بھلدے، چہرے ݙو نہیں بھلدے۔ ہک جیڑھا اوکھے ویلے چھوڑ ونڄے نا، او نہیں بھلدا، تے جیڑھا اوکھے ویلے ساتھ ݙیوے۔ ملتان آلیو، ایں واسطے اساں فراموش نہیں کیتا۔ پتر سم ڳئے ہن، اے نال کھڑا ہا۔ ہائے ہائے۔ بھرا سم ڳئے ہن۔ کوئی کہیں دی طرفوں کہیں کوں تماچا چا مارے نا، بندہ احسان 100 سال یاد رکھدا ہے۔ حسین دی طرفوں ہی 40 دشمن حسین کوں فی النار سقر کیتا ہے۔ 40 بندہ مار کے جو ولے نا، تساں سݨسو تے ذوالجناح ݙٹھا ہے۔ غریب دے سڄے پیر دی تلی چ تیر پھسا ہوئے۔ با وفا تیر ہی چا کے پہلے نظارہ کیتس۔ میں تاں ثواب سمجھ کے کھڑا ݙیہداں جو ٻیٹھے عزادار ہن۔ پہلے سوچیس کڈھݨا ہی ہے، وت آہدے ہتھ ہن کوئی نہ، پیر رکھاں تاں پیوست تھی ویسی۔ حسین دے باشعور حیوان تیر ہی چا کے ملتان آلیو منہ پاتے۔ کنڈا جو کڈھݨا ہووے، بندہ ݙیہدا کنتے؟ ٻولو، کنڈے آلے پاسے۔ حسین دا گھوڑا چھکیندا تیر ہے، پیراں دو نہیں ݙیہدا، حسین دے منہ دو ݙیہدا۔ پتہ نہیں کیندے سڄوں آیا ٻیٹھا سڄا۔ چھکیندا تیر ہے، پیراں دو نہیں ݙیہدا، منہ آلے پاسے۔ سید آہدے، میں تاں نہیں آقا، جے اپݨی مرضی ہئی تاں چھک تیر، سڄے کھٻے کیا ݙیہدیں؟ کیا نظر آندئی؟ آہدے، نہ تساں نظر آندے ہو، نہ تہاݙے دشمن نظر آندن۔ سید آہدے کیا نظر آندے؟ آہدے سچ پچھدیں، او جو نظر آندن جیڑھے چادر اچ ہن۔ جیڑھا ماتم دار اچ ماتم نہ کرے، او ماتمی ہوندا ہی نہیں۔ آہدے سچ پچھدیں، او جو نظر آندن جیڑھے چادر اچ ہن۔ میکوں تیری ماء دے جو نظر آندن۔ میکوں ایویں لڳدا ہے ہݨ وی چادر اچ جو چائی کھڑی ہے۔ میݙو ٻانہیں ودھا کے کھڑی آہدی ہے، میں کھوائے تاں میݙے ٻچڑے دا تیر چھکیا۔ بڑے درداں والے لوگ آئے ٻیٹھے، لڳدا ہے کوئی حسرت رہ ڳئی۔ اوکھے تے بھاویں سوکھے تیر چھکیس۔ میں پیراں دی مٹی توں نفرت تاں نہ کریندا جو ایں خون توں کراہت نہیں کیتی۔ پیشانی تے ملیس۔ سید آہدے کے پیا کریندیں؟ آہدے تیݙی بھیݨ واسطے نشانی پیا بݨینداں۔ میݙے کول پچھسی کن کر آئیں، میں پیشانی چا رکھساں۔ جیڑھے اجر دے امیدوار ٻیٹھے ہو، ہݨ سڄے پاسے والا ہے۔ آہدے مولا میں مزدوری کیتی ہے، میکوں اجرت ݙے۔ سید آہدے بکھا ہوویں تاں کھاݨا منگا ݙیواں، تسا ہوویں تاں کوثر منگا ݙیواں۔ اتاں ݙیکھ کے آہدے نہ بکھ ہے نہ پیاس ہے۔ سید آہدے کیا منگدیں؟ ڳوݙی لا کے آہدے کنڈ تے ٻہہ مدینے گھن ونڄ۔ سید آہدے مدینے جو نینا ہے، میݙے اکبر دی لاش دھپ تے پئی ہے۔ بسم اللہ۔ ہر دم ہو۔ سید آہدے مدینے جو نینا ہے، میں سکینہ کوں چھوڑ کے کیویں ونڄاں؟ آہدے یا میں منگاں نہ، کوئی دعا ہووے تاں منگ آپ گھدی کرو۔ عزادار دا بڑا مقام ہے، ہنج دا واسطہ چا ݙتا۔ آہدے یا منگاں نہ، یا نہ نہ کریاں۔ لکھݨ والے کیا لکھسن جو منگݨ والا حیوان آ، ݙیوݨ والا حسین آ۔ او منگ ٻیٹھا، انہاں چا کیتی۔ سید آہدے منگی آئی تاں یاد رکھ، زمانہ جتنی پیا ݙیوے مک ویسی۔ حسین او اجرت ݙیسی جیڑھی مکݨ دا ناں ہی نہ گھنسی۔ اڳاں ودھ کے آہدے کیا ݙیوݨا چاہنے؟ سید آہدے وعدہ کرینداں ذکر میݙا ہوسی، شبیر تیں بݨنا ہے۔ سید آہدے تیں میݙے پیراں تے منہ رکھائے، میݙیاں دھیاں تیݙے پیراں چ ٻہہ رہسن۔ 10 محرم ہوسی، کوئی 4 سالاں دی سید زادی تیݙے پیراں چ ٻہہ کے آکھسی، کتھاں لہائے؟ حوصلہ، حوصلہ سائیں، حوصلہ۔ سید آہدے تیں میݙے پیراں دو ݙٹھا ہے، میݙیاں دھیاں ہی تیݙے پیراں دو ݙیکھسن۔ بندے اعتراض کریندن، میں آخری ویݨ کرداں، ہݨ سارا مجمع رل ڳئے۔ بندے آہدن، آپ تاں ٹردن سو ٹردن اے محرم دے جلوساں چ، پردہ دار پچھوں کیوں ٹردن؟ میݙا ویر، ساݙیاں دھیاں جیݙیاں چنڳیاں ہوون، حسین دی دھی توں چنڳیاں تاں نہیں۔ اے تاں ٹردی ہن جو سکینہ پچھوں ٹری ہے۔ جیڑھے ماتمی ہے ٻیٹھے ہو، انوں دھی آ پہنچی، انوں کمینہ ہے، جیں دین دا کعبہ ڈھہائے۔ جیڑھے سید ٻیٹھے ہو، دل اچ آکھو نا، دل آلی ڳل کوئی سݨے نہ سݨے، او سݨدا ہے۔ دل اچ آکھو شالا نہ آئی ہویا۔ کمینہ اے جیں دین دا کعبہ ڈھائے۔ آہدے حسین دھی ٹور۔ سید آہدے تاں ٹوراں جو میں کوئی سݙیے۔ ہائے، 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 ہائے۔ جتنے سید ٻیٹھن، مجمع جتنے سید ٻیٹھن، میں سید ہووݨ دے ناطے تہاݙی منت کرینداں۔ سارا سال اپݨے آپ کوں سید سمجھا کر، سݙایا کر۔ کوئی ٻہݨ دی جاہ نہ ݙیوے تاں آکھا کر، ٻہݨ ݙے، میں سید ہاں۔ کھڑݨ نہ ݙیوے، آکھا کر، کھڑݨ ݙے، میں سید ہاں۔ ہتھ ٻدھی کھڑاں، قسمت نال شام فضہ دی قبر تے ونڄیں۔ جتنا لحظہ کھڑیں، اتھاں نہ سوچیں جو میں سید ہاں۔ بابے ہوݨی آہدے ہن، ایندے وݙے احسان ہن، جتھاں رش ہئی اے نال آئی۔ اتھاں حلقے دے ماتمی آئے ٻیٹھن۔ حسین دائی کوں اشارہ کیتا ہے، اماں میری دھی کوں چا کے ٹر ونڄ۔ ملتان آلیو، نہ کہیں دل اچ پتھر ہے، نہ کہیں اکھ اچ لوہا ہے۔ دائی چا کے ٹری ہے، کمینے پہلی بے ادبی کیتی ہے۔ ݙیہدی رہی ہے، چھڑویندی رہی ہے، فضہ نہیں چھوڑا۔ چوتھی ضرب کمینے ماری ہے، فضہ دے ہتھوں چھڑا کے بابا بابا کر کے دوڑی ہے۔ پیو دی گردن تے گردن رکھ کے آہدی ہے، رلے چا مار، او ایندے بعد میں کیا کرݨا ہے؟ جیندے سینے کوں سند ہے ماتم دی، ماتم کرے۔ آہدی ہے، رلے چا مار، ایندے بعد میں کے کرݨا ہے؟ آخری ویݨ، ضرباں چلدیاں آئین، ضرب آدھے کے کوئن۔ میں قبلہ نسیم صاحب کول سݨائی، انہاں فرمایا ہئی جیویں قصاب ہݙی تے مریندا ہے، ہک کتے دا ٻچہ آہدے میں نو ضرباں لائین، آہدے میݙا پسینہ نکلا ہے، حسین دا لہو نہیں نکلا۔ ایندا ٹھڈا ساہ نکلا ہے۔ سید آہدے گھبراندا کیوں ہے؟ جئیں ہتھ پاوݨا ہئی اوندے ہتھ کٹی ڳئے نا۔ اے ظالم دا ٻچہ آہدے تیݙا لہو نہیں نکلدا۔ سید آہدے میں مدد کرینا، آہدے جلدی کر۔ سید آہدے توں منہ پھیر۔ شمر آہدے میݙے کناں سݨائے، حسین آکھے اماں میݙے ڳل توں ڳل چا، بابے کوں آکھ ہتھ چاوے، او میݙا قاتل تھک پئے۔ جی۔ حوصلہ، حوصلہ۔ آہدے اماں ڳل چا، میݙا قاتل تھک پئے۔ انتے دھیاں ٻیٹھین، رسول دی دھی راضی ہووے۔ انتے پتر ٻیٹھن، پتر، حوصلہ، پتر تے دھی اچ فرق کیا ہے؟ ملتان آلیو، پتر خون نہیں ݙیکھ سڳدا، پیو دا وہندا خون نہیں ݙیکھ سڳدا۔ 50 سال بعد ہی پھرے تاں بدلہ گھندا ہے۔ دھی پیو دی ہنج نہیں ݙیکھ سڳدی۔ پیو روندا ٻیٹھا ہووے، وکھرا ونڄ ٻہندی، آہدی ہے، میݙا اللہ، میکوں پتر بݨایا۔ 10ویں ضرب چلی ہے، خون دا فوارہ نکلا ہے، ٻیا کوئی وس نہیں لڳا، مقتل توں بھڄ پئی ہے۔ چاچے دی لاش کوں ݙیکھ کے آہدی ہے، ٻیٹھا سائیاں، کڈھ کڈھ قتل کریندا ہے میݙے پیو کوں شمر، کمینہ ہر ضرب تے۔